الفوزات شریف میں حضرت پیر سائیں محمد راشد رضی اللہ تعالیٰ عنہ کا ایکڑو نقل ہندو حاجی حج تے پہ ویو پیادل پہ ویو تھک جی پیو ہن دل میں سوچو تو تھک جی پیو آیا پانجے پندھ سفر کے نبیرن دے لا ٹیک دے لا کا لٹھ ہتھ کیا جے لٹھ کے ٹیک دیندو وریا تا پندھ سولو گزرندو تھک بھی نہ تھیندو ائی لٹھ کھن سنت بھی آ ہے ایو وچارے ارادو کرے ڈٹھے ہکڑے ون میں ایکڑی کاٹھی آ لٹھ جیڑی سدھی سوہنی سٹھی اوا پٹے چھلے لٹھ کرے کھوڑیندو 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 جبل جا پندھ کرے کرے بیت اللہ ونی پہتو ملفوظہ شریف ایندو حاجی صاحب جمل بیت اللہ میں پہتو لٹھے نہ جے ہتھ میں آ موجا پیارا با وزیر کعبے جو طواف کرے پیو لٹھے نہ کے ہتھ میں آ طواف جا ست چکر پورا کرے لٹھ کے تو چوے او لٹھ کاٹھر مارا وڈھے وننی ہا سارنی ہا اندر ٹھہنی ہا پر تو تے مجھو تھوڑو آ جو جبل ماں جھگ ماں تو کے وڈھے آئے ہوا ہا اے وڈھے کھڑی تو کے بیت اللہ جو طواف کرائے ہو تم ادا کو یار تو کے وٹھی اچے دے یار حل جمعہ ہلی پڑھوں تو اگے کدے بھی نہ آیو ہو جے اے ان دوست جے صدقے تو جمعہ اچی پڑھے تا ان یار جو تو تے تھوڑو آئے یا نہ ہے چو دے سیارا تجھی یار مہربانی الائے تا سا کھیڑا ہاں الائے کو چھا کیا ہاں کو کنو کم کیا ہاں تجھی یار مہربانی جو ساکے وچھی ہلے مسجد میں جمعہ بھی پڑھائی تقیر بھی بدی سے الائے جی عبادت بھی کئی سے شکر تھو یا گھڑی جے کا صاحبہ یار تجھی مہربانی ابا چاہوں داؤ یا نا کو نہ چاہوں داؤ پاس انجا تو کو نہ چاہوں داؤ گئے جو کو نئے سر تاہاں کے وچھی ہے جیسے دورے کون چاہوں داؤ چاہوں داؤ نا حقیقت ہو دا جو کو تاہاں کے نئے کو صلاح جے انجی مہربانی تاہاں جی تو چوے او لٹھ تو تے مجھو تھوڑو آ جو جھنگ ماں وڈھے تو کھیتے کھڑی آئے ہویا ابا لٹھ گال آئے دی تری ہو سالا لٹھ مجھے ہتھ میں آمو ساتھ کری کان دی گال آئے یا ساگی لٹھا پر انتک اللہ الذی انتک کل شیء رب جرے زبان دیندو آ تا پتھرن کے بھی نیندو آ ونن کے بھی نیندو آ بھترن کے بھی نیندو آ کاٹھ کے بھی گال ہانا جی توفیق عطا فرمائیندو آ حاجی جو ہنتے تھوڑو رکھو آ او لٹھ تو تے مجھو تھوڑو آ لٹھ ویچاری گال ہائے تھی پئی او حاجی سگورا ہاو برابر تو جو تھوڑو آ پر بتا پکتا کبر کری حقیقی تو جو تھوڑو نہ ہے تو جو تھوڑو متے کون ہے مجھے متھا تھوڑو مجھے رب کریم جو آ جو مکھے سوہڑو سٹھو سدھو ٹھائیں آئیں تو کے ونی آیا جیکن رب سوہڑو نہ ٹھائے آ تا کاتھا تا بیا بھی گھڑا بھی تھا ہا بیو کو نہ پٹی پر ماں سدھی رٹی مکھے پٹیو تھی تو جو تھوڑو نہ ہے مجھے رب جو تھوڑو آ کیا جو تھوڑو آ زائیں الحمدللہ یو اسا جے متھا تو جے متھا رب جو تھوڑو آ تھورن تے تھورا موتے مہر یار جا تھر جی واری تھوڑی تکھا بھڑیرا آگنیو گنی دس ایترا انہ مہر یار سندا اڑے ہی کمینی کے